سلام تخاتاتلتي ماكي ميديا نلما عندي حصر زبالتن ممهريتن مساطيتن زبال كوازانتا ناباخم حيزيا قريبا لخو ساموداتا مسانا صنحو سناي مكتتال تمهاريت يونيفرسيتي انكلخو بزحات نخد زاربهم طرح زيكونس نخد سرحهم زصيفو نغرات احلفن رئانية حزي أبزعد من درجة بزحة كحسبهم كاللوخو قنا يحفرن ننبسي يزأل لأنية كابتو ما حقرنا ألو استبحالو أبتحادي يونيفرسيتية تمرتي تخطاتي لا يونيفرسيتي خاعتهم كاللوخو ولدي لعلمانم دسيلو ومن تحقسو من يوم سن يومني قزا سلامدكو سلازخونكو دقوات كي يخافقني بمحساب دارقا ببخل التسومن يوم جنزب سدو لينيرم تحرقو عنكن جنزب فتسيمو كتعمني خعالن دارقا بسومن انت زي سداجكم إلا كتشقشقم جميرة مستا حاشش جات شجارة جميرة محرمو أي من تاين فتوم بزعوا محرو جنكات زبهال نجر أين برانن عبدور منا 4 دق أنستيو إنا نيرنا انت سلستينا لعلمت أن محزنة نيرنا بزوح نجاراتنا بحادينا نتقبر نيرنا اتارا وعيتنا قال دور مناقنا ازوي زبحال قربة محسنة أين بران زبزح اوانوون عبكالي دورم مسكال اوت محازوتايا تحدر نيرا كلتي ان محازوتاي حزو خوينا كحسبن انكاللخو نسانك او حز ساعات انتا يبلاي خونا ابي يهلو ايا زبل بفلاي مستحان تمحازي فلي زبل ركب جميرنا نيرنا اتاسال سيتنا نابكالي بوتا كتخيدن تلا كلتينا ننبعلنا صوتا ركب نفتصم نيرنا كالي اترف ندق انستيو امنغي انزفتصم صوتا ركب بخونه زخال مسارحي عبك كبابينا يشيط كم زخونه مسمعنا توعلنا انت حدرناينا ገንዘብ አጋጪና ኬርና ገዚእና የመጽና በዚ ነገር እዚ ዳርጋው ልፋት ኮይናን ሶሙን መመላእታ ነንባዕልና ክልቴና ናዓይ ንሳት ገብረለይ አነ ናዓ ኢና ንፍጽም ነርና በኸምዝ ኹነታት አስታት ክልተ ዓመት ጸኒሕና ይኹን እምበር እዚ ነገር ክሳዕ መዓዝዩ ክቅጽል ዝኽእል ነገር ግና حيال سقاتيو زحدر اللينيرو بزم مخنيات زي صومن مملأتا انفتسمو زنبرنا صوتا ركب نفسال استمعالتي عب صومن كنقبرو جميرنا اتم جمريا زنبراني تقدا سنت كأنيسو بكا ازو قداي زي كبكا خمزلوو نبحتايا وسينايو محازاي نخونتاتي تعزيبا ግና ብዙሕ እዋን ከተዛርበኒ ፈቲና ወላ ሓንቲ ምንም አይኾንኩን ብምኽንያት ክላስ መብዛሕ ጥራሕ ይደኽመኒ ከም ዘሎ ነጊረየ ስቕ ዝብላ ነዚ ጉዳይ ከብቃዕ ምስ ሓሰብኩ ግና ወዲያውኑ ነዚ ስምዒት እዚ ከርስዐኒ ዝኽእል ሰብ የድልየኒ ነይሩ በዚ መሰረት ምስ ዳዊት ተፋሊጠ ወላ ካብ ልበይ ኣይኹን يفتوكا يفكركايا ايا زبلو نيرا محازاي قنا حقو استخدخون اي كعالتن بزخونة منقدي ناس جميرنا يوزلنا ركب نخيق وارتصو حوصم الفررحية تنقران نيرا حد اوان ناتسيكس نقبرلو مسارح حيزا كنفتسمو تحتاني دخيم اللخو إليا اي تسمعنن عقدي دايا تفتصمني نيرا ازي تقبرو زلا نكرات منم كم قطري يحسبو ينبركون اتمس داويت زلا نركب قنا بتصبق منقدي ولا امينلو اي نخون يقتصلو ينيرا ما حزي قنا اي كعالتن بقا
ትዕግስታ ጫፍ በፂሑ ሓደ መዓልቲ ንዳዊት ረኺባ ኩሉ ነገብሮ እንፍጽሞም ዝነበርና ጾታው ርክብ እቲ ዝገዛእናዮ ማሽን ኩሉ ነጊራቶ ዳዊት በቲ ንገብሮ ነገር ተናዲዱ ደው ኢሉለይ ብዘይ ምንም መጠንቀቕታ ኣብ ጥቕኡ ንኸይበጽሕ እንተ ደኣ ክረኽቦ ፈቲነ ግና ከዋርደኒ ከም ዝኾነዩ ነጊሩኒ ነገረ ስራሕታ መሓዛይ ግን ኣብ ዘየብቅዕን ቀፂላትሉ በህልኽ ዝተመልአ ውሽጣ ክሳብ ብኻልኦት ደቂ ተባዕትዮ ክተፈራርሐኒ ጀሚራ ብዙሕ ኣሕሊፈ ልዕሊ እዚ ዘሕልፎ ጉዳይ ከም ዘይብለይ ምስ ሓሰብኩ ግና ንዓብዪ ሓወይ ብዘይ ምንም ምትሕብባእ ኩሉ እየ ነጊረዮ ደንጊጹ እዩ ማዕረ ክንደየ ዘይፈልጠክ ነይረ እውን እዩ ኢሉኒ ድሕሪ ብዙሕ ጭቕጭቕ ምስ ሓወይ ናብ መፍትሒ ኣቲና በቃ ከምቲ ትደልዮ ኩንላ እሞ ኣብቲ ካሊእ ዓለም ዘሎ ስምዒት ምስ በጽሐት ምንም ክትገብር ዓቕሚ ስለ ዘይብላ እታ ሰዓት ንሳ ተጠቒምኪ ፎቶ ልዒልኪ ሒዝክዮ ምፂ ድሓር ግና ብሓደ ኸይድናይና ፎቶ ኣኸይብተን ምስ ሓቕ ሰብ ክትኸውን እንተዘይደልያ ካብ ስርዓታ ክትቁጠብ ተዘይኮይና ግና ንውርደት ክትዳሎ ትጥንቀቕ ከም ዘለዋ ንሕብራ ምስ በለኒ ብዝበለኒ መሰረት ኣተግቢረዮ ብድሕሪ እዚ ድማ ሰላመይ ረኺበ እዚ ነገር እዚ ናይ ሎም 5 ዓመት ዝተፈጸመ ናይ ሕሱር ሕይወተዩ ሕዚ በዓልቲ ሓዳርን ዓዱ ሓንቲ ጽብቕቲ ቆልዓን እየ ትማሊ ዘሕለፍክዎ ናይ ህይወት ታሪኸይ ኩሉ ሻዕ ክሓስቦ ከለኹ ርእሰዩ ዝዘረኒ እዚ ዘውግዐክን ዘለኹ ንዓኽን ንደቂ ኣንስትዮ ኣሕዋተይ ምንም ዓይነት ነገር ይግጠምክን ንህይወትክን ግና ናብ ከምዚ ዝበለ ኣዘቕቲ ኣይተእትዋኣ ሓፍትኽን እየ ካብ ዘለኽዎ ሰላም ሰላም ተኸታተልቲ ማኪ ሚድያ ንሎማዓንቲ ሒዘልኩም ቀሪበ ዝነበርኩ ነዚ መስል ነይሩ ኣብዚ ቻናል ሓሳብ ርእቶ እንተዳሃሊኩም ኣብ ናይ ኮመንት መጽሐፍ ቦታ ሓሳብኩም ክትገድፉልና ትኽእሉ ኢኹም ነስ ቻናል ሓደሽቲ እንድሕር ዳሃሊኩም ሳብስክራይብ ብምግባር ነታ ናይ ደወል ምልክት ብምንካእ ናይ ቻናልና ተኸታተልቲ ክትኾኑ ንላቦ ላይክ ሼር ከይትርስዕዎ የቕኒልና ብቐጻሊ ብኻሊእ ዛንታ ክሳብ ንራኸብ ሰሰናዩ ንኹላትና